بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا ويورس پيارا ويورس اڄ اسان واو معروف جي باري ۾ پڙهنداسين اچو ته پهريون ان کي سمجهون جڏهن به ڪو به سنڌي الفابيٽ جو اکر مثال جي طور تي الف کي بي بدڪ بي بڪ يي يڪي تائين ان جي پويان يا ايندڙ اکر واو آڏو هجي ۽ مٿان اکر پيش اچي ته ان کي واو معروف چئبو آهي. واو معروف ڇا کي چئبو آهي؟ جڏهن به ڪو به سنڌي الفابيٽ جو اکر ۽ ان جي پويان يا ايندڙ اکر واو آڏو اچي ۽ مٿان پيش اچي ته ان کي واو معروف چئبو آهي. واو معروف جا آواز ڊگها ٿيندا آهن. اچو ته پڙهون. الف ڪ الفا پيشا او، بي بدڪ بيوا پيشا بو، ٻي ٻڪ ٻيوا پيشا ٻو، ڀي ڀت ڀيوا پيشا ڀو، تي تارو تيوا پيشا تو، ٿي ٿيلهو ٿيوا پڇا ٿو، ٽي ٽوپي ٽيوا پڇا ٽو، ٺي ٺوٺ ٺيوا پڇا ٺو، سي ثواب سيوا پڇا سو، پي پڳ پيوا پڇا پو، جيم جتي جيموا پڇا جو، ڄي ڄڀ ڄيوا پڇا ڄو، جھي جھرڪي جھيوا پڇا جھو، ڃي مڃ ڃيوا پڇا ڃو، چي چنڊ چيوا پڇا چو، ڇي ڇٽي ڇيوا پڇا ڇو، ھي حجم ھيوا پڇا ھو، خي خچر خيوا پڇا خو، دال در دالوا پڇا دو، ڌال ڌوٻي ڌالوا پڇا ڌو، ڏال ڏير ڏالوا پڇا ڏو، ڊال ڊريل ڊالوا پڇا ڊو، ڍال ڍڳو ڍالوا پڇا ڍو، زال زرو زالوا پڇا زو، ري ريل ريوا پڇا رو، ڙي ماڙي ڙيوا پڇا ڙو، زي زنجير زيوا پڇا زو، سين سيٽي سينوا پڇا سو، شين شينهن شينوا پڇا شو، سواد صوف سادوا پڇا سو، زواد ضعيف زادوا پڇا زو، توئي طوطو توئيوا پڇا تو، زوئي ظالم زوئي وا پڇا زو، عين عينڪ عين وا پڇا او، غين غاليچو غين وا پڇا گو، غين غاليچو غين وا پڇا گو، في فانوس في وا پڇا فو، في ڦيٿو في وا پڇا فو، قاف قلم قاف وا پڇا ڪو، قاف ڪتو قاف وا پڇا ڪو، خي کٽ خي وا پڇا خو، گاف گڏو گاف وا پڇا گو، ڳي ڳهون ڳي وا پڇا ڳو، گهي گهوڙو گهي وا پڇا گهو، ڱي سڱ ڱي وا پڇا ڱو، لام لڪ لام وا پڇا لو، ميم مس ميم وا پڇا مو، نون نٿ نون وا پڇا نو، ڻوڻ وڻ ڻوڻ وا پڇا ڻو، واو واڍو واو وا پڇا وو، هي هاٿي هي وا پڇا هو، همزه ننڍڙو، الف وا پڇا او، ي يڪو ي وا پيش يو. هاڻي هي اسان پڙهيوسين واو معروف جي باري ۾. اچو ته ان جا ڪجهه مثال به پڙهون. هاڻي ڏسو هتي اکر مان ڪجهه لکيا آهن جيئن سودا پڇا سو، في زبر ف، سو ف، ڪافا پڇا ڪو، ڪاف زبر ڪ ڪو ڪ، بيوا پڇا بو، ٽي زبر ٽ بوٽ، سينا پڇا سو، ٽي زبر ٽ سوٽ، بيوا پڇا بو، ٽي زير ٽي ٻوٽي. هاڻي هن ۾ جيڪي هي اکر آهن آواز جيڪي آهن هي ڪو جيئن سو ف، سو، ڪو، بو، سو، ٻو. هاڻي هي جيڪي آهن آواز آهن واو معروف جا آهن. ان سان گڏ اسان ٻيا به آواز ڏنا آهن جيئن ڏسو زبر جو ڏنو آواز في زبر ف، ڪاف ڪتو ڪاف زبر ڪ، ٽي ٽوپي ٽي زبر ٽ، ٽي ٽوپي ٽي زبر ٽ. هاڻي اهي جيڪي آواز آهن اهي زبر جا آهن ۽ ان کان پوء هتان هڪڙو ٻيو به هڪڙو مثال ڏنو آهي جيئن ٻيا پڇا ٻو ٽي زري ٽي. هاڻي جيڪي ٽي زري ٽي آهي ان کي اسان يي معروف چوندا آهيون صحيح آهي. جڏهن اسان آواز ملائيندا آهيون ته لفظ ٺهندا آهن صحيح آهي هاڻي هي اڄ جي لاء ڪافي آهي thank you الله حافظ.